الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. محترم حضرات، آج ہم نورانی قاعدہ کا تختی نمبر 9 اظہار کو پڑھیں گے. تختی نمبر 9 اظہار، اظہار کے معنی ظاہر کرنا. تنوین و نون ساکن کا قاعدہ نمبر 1. حروف حلقی 6 ہیں، حمزہ ہا، عین ہا، غین خا. تنوین یا نون ساکن کے بعد حروف حلقی آویں تو نون کو ظاہر کر کے بلا غنہ کے جلد پڑھیں گے، اس کو اظہار کہتے ہیں. تنوین و نون ساکن کے 4 قاعدے ہیں. تو یہاں تنوین و نون ساکن کا قاعدہ نمبر 1 اظہار، التنوین و نون ساکن کا قاعدہ نمبر 2 اخفاء، التنوین و نون ساکن کا قاعدہ نمبر 3 اقلاب، التنوین و نون ساکن کا قاعدہ نمبر 4 ادغام یرملون. یعنی تنوین و نون ساکن کے 4 پارٹس ہیں. یہ تنوین و نون ساکن کا پارٹ نمبر 1 اظہار. حروف حلقی 6 ہیں، حمزہ، عین، حا، غین، خا. یہ 6 حروف دو زبر، دو زیر، دو پیش یعنی تنوین کے بعد یا پھر نون ساکن کے بعد کہیں پہ بھی آئے تو اظہار کا قاعدہ ہوگا. طیرن ابابیل نار حامیت لمن خشیہ من غیرہ يومئذ عليها منه خطابا من عين آنية كفوا أحد فمن عفي من أخيه من أذن كتاب حكيم عذاب غليظ حاسد إذا حسد. اگر ہم پڑھیں گے حاسد اذا حسد تو یہ اظہار نہیں ہوا. اظہار کسے کہتے ہیں؟ کہ بلا غنہ کے جلد پڑھنے کو اظہار کہتے ہیں، یعنی تنوین نون ساکن کی آواز کو ظاہر کر گئے، یعنی ناک تنوین نون ساکن کی جو آواز ہے اس کو ناک میں نہیں چھپائیں گے بلکہ بغیر چھپائے اس کو جلد پڑھیں گے، اس کو اظہار کہتے ہیں. جیسے حاسد اذا حسد، قایا سبر طی رادو سبرن طیرن، ہمسہ سبر ا طیرن ا، بالف سبر با طیرن ابا، با یا سیر بی طیرن ابا بی، لام سبر لا طیرن ابا بی لا، نون الف سبرنا رادو پیشرن نارن حالف سبر حا نار حا، ميم سير مي نار حامي، يا سبر يا نار حامية، تا دو پیشتن نار حامية، لام سير لي ميم نون سبر من لمن، خا سبر خا لمن خا، شين سير شي لمن خشي، يا سبر يا لمن خشي، ميم نون زير من غين، يا سبر غي من غي، را زير ري من غير، ها خري زير هي من غيره، يا واو سبر يو ميم سبر ما يوم، همزه سير اي يوم اي، ذال دو سير ذن يوم اذن، عين سبر ع يومئذ ع، لام يا سبر لي يومئذ علي، هالف سبرها يومئذ عليها،
Meem noon sir min ha pesh hu min hu kha sir khi min hu khi talif sabar ta min hu khita badu sabar ban min hu khita ban min aynin aniyatin meem noon sir min ayn ya sabar ay min ay noon do sir nin min aynin hamzah khara sabar a min aynin a noon sirni min aynin ani ya sabar ya min aynin aniya ta do sirtin min aynin aniyatin ta feshku fa peshfu kufu waw waw al waw वाव दो ज़बर वन कुफ़ुवन यहाँ एक ज़बर है यहाँ दुआव के ऊपर दो ज़बर है यानी दो ज़बर की तनवीन है वाव दो ज़बर वन कुफ़ुवन हमसा ज़बर अ कुफ़ुवन अ हा ज़बर हा कुफ़ुवन अहा दाल दो पेश दुन कुफ़ुवन अहा दुन फा ज़बर फा मीम नून ज़बर मन फमन आइन पेश उ फमन उ fa sirfi fa man ufi ya sabariya fa man ufiya mim nun sir min hamzah sabar a min a kha ya sirhi min akhi ha sirhi min akhihi mim nun sabar man hamzah sabar a man a zal sirzi man azi nun sabanna man azina काफ सेर की मन अजी न की ताल सबरता मन अजी न किता बादो पेश बुन मन अजी न किता बुन हा सबर हा मन अजी न किता बुन हा काफ या सेर की मन अजी न किता बुन हा की मीम दो पेश मुन من أذن كتاب حكيم عين سبرع ذال ألف سبر ذا عذا بادو بيش بن عذاب غين سبر غ عذاب غ لام ياسيني عذاب غدي ضادو بيش ذن عذاب غليظ حالف سبر حا سين زير سي حاسي دال دو سير دين حاسي دين همزه زير اي حاسي دين اي ذال الف سبر ذا حاسي دين اذا حاس بر حا حاسي دين اذا حا سين زبر سا حاسي دين اذا حسا دال سبر دا حاسي دين اذا حسدا अब हम यहाँ सिर्फ इजहार का इजरा करेंगे। रा के ऊपर दो ज़बर की तनवीन है। दो ज़बर की तनवीन के बाद हरूफ हलाकी के छह हरफों में से हमज़ा है। रा के ऊपर दो ज़बर की तनवीन है। दो ज़बर की तनवीन के बाद हरूफ हलाकी के छह हरफों में से हमज़ा है, इसलिए दो ज़बर की तनवीन का हमज़ा में इजहार हलाकी होगा। इजहार हलकी को बगैर गुन्ना के जल्द पढ़ेंगे, इसको इजहार कहते हैं। इस तरह यहाँ दो पेश की तनवीन के बाद रा के ऊपर दो पेश की तनवीन है। दो पेश की तनवीन के बाद हरूफ हलकी के छह हरफों में से हा है, इसलिए दो पेश की तनवीन का हा में इजहार हलकी होगा। यहाँ नून साकिन के बाद हरूफ हलकी के छह हरफों में से खा है, इसलिए नून साकिन का खा में इजहार हलकी होगा। या नून साकिन के बाद हरूफ हलकी के छह हरफों में से गैन है, इसलिए नून साकिन का गैन में इजहार हलकी होगा। या जाल के नीचे दो ज़र की तनवीन है। दो ज़र की तनवीन के बाद हरूफ हलकी के छह हरफों में से आयन है, इसलिए दो ज़र की तनवीन के आयन में इजहार हलकी होगा। नून साकिन के बाद हरूफ हलकी के छह हरफों में से हा है, इसलिए नून साकिन का हा में इजहार हलकी होगा। नून साकिन के बाद हरूफ हलकी के छह हरफों में से आयन है, इसलिए नून साकिन का आयन में इजहार हलकी होगा।
نون کے نیچے دو زر کی تنوین یا دو زر کی تنوین کے بعد حروف حلقی کے چھ حرفوں میں سے حمزہ ہے، اس لئے دو زر کی تنوین کا حمزہ میں اظہار حلقی ہوگا. وا کو بر دو زبر کی تنوین ہے، دو زبر کی تنوین کے بعد حروف حلقی کے چھ حرفوں میں سے حمزہ ہے، اس لئے دو زبر کی تنوین کا حمزہ میں اظہار حلقی ہوگا. نون ساکن کے بعد حروف حلقی کے چھ حرفوں میں سے عین ہے، اس لئے نون ساکن کا عین میں اظہار حلقی ہوگا. نون ساکن کے بعد حروف حلقی کے چھ حرفوں میں سے حمزہ ہے، اس لئے نون ساکن کا حمزہ میں اظہار حلقی ہوگا. نون ساکن کے بعد حروف حلقی کے چھ حرفوں میں سے حمزہ ہے، اس لئے نون ساکن کا حمزہ میں اظہار حلقی ہوگا. اور اظہار کو کیسے پڑھتا ہے بغیر غنہ کے؟ جلد پڑھیں گے. اظہار حلقی کو کیسے پڑھتے ہیں؟ بغیر غنہ کے جلد پڑھیں گے. باقی اوپر دو پیش کی تنوین ہے، دو پیش کی تنوین کے بعد حروف حلقی کے چھ حرفوں میں سے ہا ہے، اس لئے دو پیش کی تنوین کا ہا میں اظہار حلقی ہوگا. اور اظہار حلقی کو بغیر غنہ کے جلد پڑھیں گے. باقی اوپر دو پیش کی تنوین ہے، دو پیش کی تنوین کے بعد حروف حلقی کے چھ حرفوں میں سے غین ہے، اس لئے دو پیش کی تنوین کا غین میں اظہار حلقی ہوگا. دال کے نیچے دو زیر کی تنوین ہے، دو زیر کی تنوین کے بعد حروف حلقی کے چھ حرفوں میں سے حمزہ ہے، اس لئے دو زیر کی تنوین کا حمزہ میں اظہار حلقی ہوگا. دو زبر کی تنوین کے بعد حروف حلقی کے چھ حرفوں میں سے کوئی بھی حرف آئے تو وہاں اظہار حلقی کا قاعدہ ہوگا. اسی طرح کا دو پیش کی تنوین کے بعد حروف حلقی کے چھ حرفوں میں سے کوئی بھی حرف آئے تو وہاں اظہار کا قاعدہ ہوگا. اس طرح دو زر کی تنوین کے بعد حروف حلقی کے چھ حرفوں میں سے کوئی سا بھی حرف آئے تو وہاں اظہار کا قاعدہ ہوگا. اس طرح نون ساکن کے بعد حروف حلقی کے ان چھ حرفوں میں سے کوئی بھی حرف آئے تو وہاں نون اظہار کا قاعدہ ہوگا. کس کا قاعدہ ہوگا؟ اظہار کا قاعدہ ہوگا. آئندہ سبق میں ہم انشاءاللہ تختی نمبر 10 اخفاء کو پڑھیں گے. اگر آپ ہمارے اس چینل میں نئے ہیں تو ہمارے چینل کو سبسکرائب کر لیجئے اور بیل آئیکن کے بٹن کو ضرور دبا دیجئے تاکہ ہمارے ہر نئی ویڈیوز آپ کو بآسانی کے ساتھ ملتی رہے.